السلام علیکم۔ اچھا، پتہ نہیں لائیو تھئی یا نہیں تھئی، بلکہ تھی ڳئی۔ ہائے، فتح شیر آہدن ہائے، اسد علی وعلیکم السلام، عبداللہ ہائے، زیب حسن، ملک شہزاد، ساجد، سعید احمد شہر، لقمان احمد بلوچ، اتنے سارے ویورز، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ محسن، ملک اعظم، زویب حسن، بنانا پرینک، سعید احمد، محمد دلشاد، مجاہد پردیسی، محمد علی، جام عنایت، شمس سیال، فراز بھٹی ولاگ، ملک سرفراز۔ ملک سرفراز آہدن، مجھے تو کبھی ریپلائی نہیں ملا، اس لیے آنا چھوڑ دیا۔ ساریں کوں وعلیکم السلام۔ تھی ڳیا 44، میݙے ویورز، میݙے بھرا میکوں ݙیہدے پئن، ٹھیک ہے۔ تے لائک ہن اٹھ۔ تساں روزانہ میݙیاں منتاں کرواوݨیاں لازمی ہوندین۔ تساں لائک تاں کیتا چا کرو لائیو کوں۔ 40 بندے ݙیہدے پئن ہݨ، پہلے 44 ہن، ہݨ 40 تھی ڳئن۔ لائک نو ہن، مہربانی کرو چا، لائک کرو چا۔ فراز خان، میں ناراض ہوں آپ سے۔ کیوں ناراض ہیں بھائی؟ حذیفہ خان، طارق، معظم علی، جابر انجم، محمد آصف۔ اچھا۔ جابر انجم آہدن، ساݙے شہر راجن پور دا ناں تاں گھن۔ راجن پور دی میݙی ہک دوست وی ہے، ضلع راجن پور توں۔ لقمان، زویب حسن، اب تو ہماری کوئی ویلیو نہیں رہی، آپ کا ویور نہیں ہوتے تھے تب ہم تھے۔ میݙے کیتے سارے ویور قابل احترام ہیوے۔ تے میکوں سارے یاد ہیوے، تساں ساریاں دا شکریہ۔ کیا نام؟ میراج خان۔ ہاں، اچھا، وعلیکم السلام۔ حسین رمضانی، ملک شہباز، محسن، طارق عباس چیمورو، A1 بوائے، لقمان بلوچ۔ لقمان بلوچ آہدن، تیݙی کامیابی دا راز کیا ہے؟ جواب ݙیویں، کامیابی دا راز، اللہ سئیں ہر کہیں کوں کامیاب کرن، ہیندے وچ صرف محنت ہے، محنت۔ اللہ ݙتا، چھوٹا ولاگر، عبدالرزاق۔ اچھا، اڄ تاں تساں سارے ویور ہمت کیتی پئے وے ہیں۔ سٹارٹنگ اچ 44 ہن، ہݨ 32 تھی ڳئن۔ تے والی لائک گھٹ ہن، 19 لائک ہن۔ لائک کرو چا تاں، 20 لائک تھی ڳئن۔ خیر، مہربانی۔ حجاب زارا، اچھا، جابر انجم آہدن، حجاب زارا، آپ تساں آخری ہو گودا، تساں آخری ہوے میݙے بھرا سارے۔ خواجہ بخش بلوچ، مسٹر تجمل، محسن سہو، باغی بھائی۔ میکوں ٹک ٹاک تے تہاکوں ݙساں، تقریباً میݙا اکاؤنٹ بݨیا ہوئے کوئی 4 سال تھی ڳئے سن۔ میں نائنتھ اچ ہم، ہاں، تاں بݨایا ہمی تے ہݨ ونڄ تے وائرل تھیا، تقریباً 6 مہینے سال تھیا ہوسی۔ کون ہن؟ ہک تاں تساں اپݨے ناں صحیح نیوے لکھدے، باقی سارے دے ٹھیک لکھن۔ کجھ ویورز اینج ہن، پتہ نہیں انہیں دے ناں دی جا تے کیا کیا لکھیا ہویا نے۔ اللہ ݙتہ آہدن مسات میسج نہیں پڑھا۔ نواب کیا، میکوں سمجھ نہیں کیا آکھے نواب دے اڳوں۔ محسن ہجبانی، مظفر گڑھ۔ سرائیکی لوک، آپ کہاں سے ہو؟ میں مظفر گڑھ سے ہوں۔ نوید نمل، سلام آپی، کیویں حال ہن؟ وعلیکم السلام میرا بھرا۔ حال ٹھیک ہن۔ تے تساں سارے اڄ میرے کیتے دعا کرو، اڄ میں ݙاڈھی پریشان ہیوے۔ تے میرے ٹینشن ہے، ہک میکوں پریشانی ہے، او ختم تھی ونڄے، دعا کرے۔ آکھو چا سارے آمین۔ آہدن کئی محفل دے وچ 40 بندہ آمین آکھے تاں اللہ سئیں انہیں 40 دے وچوں کئی ہک دی لازمی سݨدے۔ تساں 31 ہیوے، چلو تہاݙے وچوں کہیں دی تاں اللہ سئیں سݨسی۔ تساݙی زندگی دی فل خیر ہووے۔ ریحان ساغر، سوچ کیا پریشانی ہے؟ پریشانی ݙسا نہیں میں سڳدی، جݙݨ حل تھی ویسی انشاءاللہ تہاکوں لائیو ݙسیساں۔ باقی تساں دعا کرو۔ پریشانی مطلب ہے ٻہوں ٹینشن ہے میݙے کیتے تاں ٻہوں وݙی۔ ݙسیساں تہاکوں، اینجھی کوئی پرسنل وی کائنی۔ شاہ زیب، کیا نیو ویور ہن میکوں لڳدے۔ محسن، عمیر بھٹی، شالا جیویں وت کیا تھی ڳئی، بس نہ پچھو۔ نہیں نہیں، فیل نہیں ہوئی اے، ماشاءاللہ ہیں دفعہ تاں بلکہ میݙی چنڳی سی جی پی آ ڳئی ہے، اچھے نمبر آئن۔ اللہ نہ کرے کݙاہیں فیل تھیواں۔ اللہ سئیں ہر وقت سݨدن، بے شک اللہ سئیں میݙی وی سݨے، اللہ سئیں تہاݙی آمین وی قبول کرن۔ نوید نمل آہدن، مرݨ تاں نہیں وی لڳی۔ ہائے، مرݨ اتنا آسان ہے، زندگی دا کوئی پتہ ہے؟ کوئی پتہ نہیں کہیں دا۔ عربی اچ نام لکھیا ہویا ہے، وزیل شبیر، پتہ نہیں کیا ہے۔ آہدن آمین ثم آمین۔ ہارون، وعلیکم السلام۔ مدثر آہدن، ہارون، وعلیکم السلام۔ اچھا۔ محسن سہو آہدن، کاسٹ کیا ہے؟ تساں میݙے ولاگ ݙیکھو نا، تہاکوں اے کوسچن کرݨ دی ضرورت کائنا پوسی۔ ولاگ ݙیکھسو تاں تہاکوں ہر شے دا پتہ لڳسی۔ محمد عدنان فرام لیہ، welcome, new viewer ایوے لڳدے۔ Natural T V. یونس کھوسہ۔ مجاہد پردیسی آہدن، اللہ آسانی کرے گا انشاءاللہ۔ اللہ سئیں تہاݙیاں وی دعاواں قبول کرن تے میݙیاں وی۔ بنانا پرینکس آہدن، کنجوس، کنجوس میں لیول دی ایویں، یقین کرو۔ ٻنہیں کیتے تاں بندہ جیڑھا ہوندے ہوندے کنجوس، میں اپݨے کیتے ہی کنجوس ہاں۔ ویسے تساں ݙسائے کیڑھی کنجوسی کیتے؟ شمس سیال آہدن، جواب دو پلیز۔ اچھا، جنہیں دے نا کمنٹ رہ ویندن، او ولا دوبارہ کر ݙیو تاکہ میں پڑھ گھناں۔ علیزہ نور آہدی ہے، اللہ تعالیٰ آپ کی ہر دعا قبول کرے، آمین۔ میری بھیݨ ثم آمین، thank you. زین خان، پتہ نہیں کیا لکھے نے۔ اچھا، نیو نہیں ہے، پہلے بھی آپ کی لائیو پہ آ چکا ہوں۔ کم کم آندے ہاسے تاں کر تے میکوں یاد کائنوے۔ چھوٹا ولاگر، خوش رہی کر، آمین۔ رہساں، اللہ سئیں خوشیاں ݙیون، میں خوش رہساں۔ ساݙے پاسے چندر کونی نکلیا، اے ساݙے پاسے تاں چندر ہے پیا۔ اللہ ݙتہ آہدن، مسات تیرے بابا دے پریاں دا کوئی کمنٹ نہیں آندا۔ کیا پتہ بابا دے پریاں ݙیہدیاں ہن پیاں، الیندیاں نہیں۔ آج چاند نظر بھی آ رہا ہے اور آواز بھی آ رہی ہے۔ ݙے گھنو۔ اچھا، بنانا پرینکس آہدن، کنجوس میرا کمنٹ ریڈ نہیں کیا۔ نہیں ہو تاں میں کنجوسی کائنی کریندی پئی۔ شہزاد زخمی بلوچ، سانگ سݨا حجاب کوئی۔ فی الحال تاں میں سانگ سݨاوݨ دے موڈ اچ کائنی کہ میرا دل ٻہوں اداس ہے۔ اداس کیا ہے، پریشان ہاں۔ اعظم حسین، ہیلو۔ ملک شکیل آہدن، میں آپ کا کافی پرانا ویور ہوں، کھو گیا تھا کہیں۔ چلو، ول ہے وے۔ آہدن، سویرے دا بھلیا شام کوں گھر ول آوے تاں اوکوں بھلیا نہیں آہدے۔ جہانگیر خان، وعلیکم السلام۔ پب جی میں کب آ رہی ہو؟ میں پب جی نہیں کھیلدی، ٹائم نہیں ہوندا میرے کولوں۔ آہدے، کوئی شاکر شجاع آبادی دا شعر سݨا چا۔ ہݨ میں کیا شعر سݨاواں؟ میکوں شعر ہی نہیں آندے۔ تساں سݨاؤ کوئی شاکر دے، کوئی اے بے او بے جون دے۔ بنانا پرینک، اللہ حافظ۔ سوتر میرا نام لو، محمد عرش۔ محمد عرش، ٻہوں پیارا ناں ہے، ماشاءاللہ۔ شاہ زیب، آپ کا نیو ویور نہیں ہے، آپ کا نیو ولاگ اپلوڈ ہوا تھا تو میں نے دیکھا تھا، اس ٹائم آپ کا ویوز اتنی نہیں آتا تھا۔ اچھا، مطلب میرے پہلے ولاگ توں میرے ویور ہے۔ ہوں ویلے کئی موڈ ہوندا ہئی، فی الحال میݙا موڈ کینی۔ میں ہݨے ہݨے نماز پڑھ تے آئی ہاں تے تساں میکوں گاݨیاں تے نہ لو، شعریں شعریں تے۔ جابر انجم آہدن، کوئی سانگ سݨا سرائیکی۔ اچھا، لقمان بھائی آہدن، پریشانی کوں تلے بھکا سٹ۔ کاش ایویں ہووے ہا۔ علیزہ نور، میری بہن، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے، آپ سب کے گھر والوں کو، آمین ثم آمین۔ ظاہر عباس، وعلیکم السلام۔ ظاہر عباس ناں ٻہوں پیارا ہے۔ جہانگیر خان، اچھا، ماشاءاللہ۔ محمد عدنان، آپ کا سرائیکی بولنے کا انداز بہت پیارا ہے۔ اچھا، تہاݙا شکریہ، thank you. کوجھی سوتر جواب دو۔ ہائے، ایویں میکوں کوجھی، پتہ کون آہدے؟ ہیرا میکوں کوجھی سݙیندی ہے، آہدی کوجھی، پیار کولوں سݙیندی ہے، متاں تساں سمجھو جو اصل وچ کوجھی ہاں۔ مسٹر ندیم، پتہ نہیں کیا آکھے نے، میسج گزر ڳئے۔ میڈیکل کامیڈی، سستا نشہ۔ رانا ندیم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی جی ہارون بھائی، تہاݙا سلام پہنچ ڳیا ہے۔ وعلیکم السلام وی تھی ڳیا۔ اسامہ بادشاہ آہدن، سارے ویور کو اچھے سے ٹی وی ڈرامہ کا نام بتا دو۔ محبت گمشدہ میری، میݙا تاں فیورٹ ڈرامہ۔ باقی تہاݙا پتہ کینی، ݙیکھسو تاں پتہ لڳسی۔ ول کمنٹ کر تے ݙسائے۔ مدثر سارا آہدن، کوجھی سوہݨی آہدن۔ شاہ زیب، حجاب سب ویور سے پوچھو کہاں سے ہیں۔ میں روزانہ پچھدی ہاں، ویسے اڄ وی ݙس ݙیو سارے ویور کتھوں کتھوں میݙی لائیو ݙیہدے پئے وے۔ سارے ݙسائے، میں ساریاں دا ناں گھنساں۔ رفیق ملک آہدن، آپ میرا کمنٹ کیوں نہیں پڑھ رہی ہو؟ ݙیکھو بھیا، میں تہاݙا کمنٹ پڑھ گھدے۔ ظاہر عباس، سسٹر میرا بھیا ڈوڈو کیسا ہے؟ ڈوڈو ٹھیک ہے۔ 2-2 انچ ویلے سم ویندے، لیکن کݙاہیں میں کوشش کریساں کہ ݙینہہ دا لائیو آساں، ڈوڈو کوں تہاکوں ݙکھیساں، کیونکہ اینجھے ویلے ڈوڈو دی نیندر the time ہوندے، او گودا سم ویندے۔ میڈیکل کامیڈی آہدی ہے کراچی لاتھے ہیں۔ اچھا، عمیر بھٹی، راجن پور، کوٹ ادو، ظاہر عباس، مدثر سر، میں جدہ سے، مسٹر ندیم ملتان سے آپ کو لائیو لائک کرتا ہوں۔ اچھا، تیݙا یوٹیوبر فیورٹ کون ہے؟ پتہ نہیں۔ I am from Lahore, Bahria ٹاؤن سے۔ ویسے بیسیکلی میں ملتان سے ہوں، لیکن جاب بحریہ ٹاؤن میں کرتا ہوں۔ ملک شکیل آہدن۔ چھوٹا ولاگر، کراچی، A1 بوائے، پیکج کینی، لوا ݙے مسات۔ اچھا۔ چھوٹا ولاگر، میں راجن پور سے ہوں، رفیق ملک آہدن۔ بہن شاید آپ پریشان ہیں اسی لیے ہوں گی کہ اب مزے ختم، جلدی یونیورسٹی اوپن ہونے والی ہے۔ یونیورسٹی اوپن تھیوݨ والی ہے تے بس اللہ سئیں خیر کرن۔ بس ہے کوئی، پر میں تہاکوں حل تھیوݨ دے بعد لازمی ݙسیساں انشاءاللہ۔ وعدہ تھی ڳیا، میں تہاݙے نال شیئر کریساں، ایݙی کوئی پرسنل کینی، تہاکوں ݙسیساں۔ آپ میرے سوال کا جواب دے دیں۔ سسٹر، کیا ہوا، ناراض ہیں کیا مجھ سے؟ رانا ندیم آہدن۔ ہاں، ہاٹ سپاٹ تہاکوں کیویں ݙیواں ہݨ میں؟ ڈرامہ اہرام جنون اور میں، اہرام جنون وی اچھا ہے، لیکن محبت گمشدہ میری، او تساں ݙیکھ تے ݙکھائے۔ سسٹر، آپ کا فیورٹ کرکٹر کون ہے؟ میرا فیورٹ کرکٹر کیڑھا ہے؟ میں ناں نہیں آندا، رضوان ہے، ٻڈھا جیڑھا موٹا جیہاں ودا ہوندے، ݙندیل۔ میکوں اوندا پورا ناں کینی آندا، لیکن اے ہے کہ چھوٹے قد آلا ہے۔ ملک شکیل، آپ کے جتنے بھی ویور ہیں، سب سے زیادہ میں آپ کا فین ہوں، سچی مچی ݙاݙی اماں دی قسم۔ اچھا، میکوں لڳدے مر ڳئی ہوسی او والا، تاں کر تے قسماں چاتی پئی۔ PTI tiger, A1 boy, I am from Rohila والی۔ اچھا، قلندری انٹرٹینمنٹ، مرضی ہے۔ مدثر سر، آج نانی کہنے والا نہیں آیا ولاگ میں۔ ہاں، کل بڑا انجوائے کروایا سی، او پتہ نہیں کیݙے ول ڳئے، شودا آیا نہیں۔ بابر اعظم نہیں فیورٹ، پتہ نہیں، میکوں ناں کینی آندے کہیں دے، لیکن شکل یاد ہے کہ اے والا بندہ ہے۔ لقمان بلوچ آہدن کرکٹر دے بارے غلط نہ آکھیں۔ میں غلط نہیں آکھیا، میں تہاکوں ہک نشانی ݙے تے ݙسیا کہ ہاں بھئی فلانا بندہ۔ قلندری انٹرٹینمنٹ، سیم سامݨے تاں، جیا بھرا میں سامݨے آندی پئی آں، سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی چاند۔ اے والا ہݨ اے نہ کھائے، چاند تاں ہوندے فیمیل، والا کی چندری۔ اچھا، مجاہد پردیس، ہر دل دعا ہے، اللہ سب کی نیک تمنائیں قبول کرے، آمین۔ ہاں، میں ہوں وہ۔ انشاءاللہ۔ مدثر سر آہدن ملتان میں فرسٹ میچ ہے ایشیا کپ کا، جانا پھر آپ؟ حیدر میکوں آہدا تاں کھڑا ہئی، آہدا ہے اپݨے پیسے ݙیویں تے ڄلسوں۔ میں ول اماں سئیݨ کوں آکھیا، میں آکھیا اماں سئیݨ پیسے ݙیوائے تے ول اساں ویسوں۔ ول حالی تک او ساݙی ایویں سمجھ گھنو ایپلیکیشن، درخواست پینڈنگ ہے۔ اماں سئیݨ کوں پتہ۔ روکڑا ہوسی تاں ول ویسوں۔ محمد ملک شکیل بلکہ۔ جی دادی فوت ہو چکی ہیں۔ پر میں ان سے بہت پیار کرتا تھا، تبھی ان کی قسم کھائی۔ واقعی سچ اچ؟ ول تے تہاݙا ٻہوں زیادہ شکریہ۔ ایوب خان، وعلیکم السلام۔ شاہ زیب، آپ سچ بتاؤ، کیا پریشانی ہے؟ پریشانی میں تہاکوں ݙسیم نی، اینجھی کوئی پرسنل کائنی، میں تہاݙے نال شیئر کریساں، او ہوں ویلے، جیڑھے ویلے او سالو تھی ویسی۔ مدثر سارا دن، چلو پھر ولاگ بنانا اگر جاؤ تو انشاءاللہ۔ ولاگ تاں پہلے۔ ایوب خان آہدن، کیا حال ہے؟ ٹھیک حال ہے۔ قلندری انٹرٹینمنٹ، چاند اور آپ؟ جی ہاں، اچھا فین ہے۔ شاہ زیب، بس ساتھ دا کیا لکھے وے؟ چھوٹا ولاگر آہدے، سوتر جی سوتر۔ آپ کہاں سے ہو؟ میں مظفر گڑھ سے ہوں۔ تساں یکے کوں ݙس ݙس تے میں تھک پئی ہاں۔ میں، اگر تساں میرے ولاگ سارے ریگولر ݙیکھو نا، تاں کوئی نے سوالیں دی ضرورت کائنا پوسی۔ ملک شکیل آہدن، یار سچی مچی؟ یس، سچی مچی۔ اچھا، کوئی سرائیکی پوئٹری تو اپلوڈ کر ٹک ٹاک پہ۔ انشاءاللہ اڄ ہݨے یا کل کریساں ٹک ٹاک تے پوئٹری۔ ملک شکیل آہدن، میں آپ کا فین ہوں، اس میں بھی ایک ریزن ہے۔ کیا ریزن ہے؟ جلدی ݙسا۔ آج ڈوڈو نے کیا کیا؟ آج ڈوڈو نے جو کیا وہ آپ ولاگ میں دیکھ سکتے ہیں، ولاگ ݙٹھا کرو۔ قلندری انٹرٹینمنٹ آہدن، او فرام رحیم یار خان۔ اچھا۔ بیسٹ کوں لکھی پن بست۔ اچھا، ڈرامہ my favourite دیکھ رہا تھا۔ شاہ زیب آہدن، میں ڈرامہ دیکھ رہا تھا۔ خیر، ٹوٹے پھوٹے میسج تہاݙے میں پڑھ گھنی ہاں۔ قلندری انٹرٹینمنٹ آہدن، یار اپنے ٹک ٹاک اکاؤنٹ دینا ہے یا نہیں؟ میرے ٹک ٹاک تے ونڄ تے حجاب زہرا سرچ کریسو، تقریباً میݙے 80,000 فالوور ہن، اتھاں کے جیڑھی I D تے ہوون، فالو کرائے چا۔ عبدالرزاق آہدن، میرے لیے دعا کرنا، اللہ سئیں تہاݙے دل دی ہر نیک تمنا پوری کرن، آمین۔ علی رضا، ہائے۔ کیا؟ چھوٹا ولاگر، کوجھی سوتر بابا جی خان بیلا۔ اچھا۔ ظاہر عباس، my favourite YouTuber, مٹھی سرائیکی HZ، مکھݨ لیندے پئے وے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ ہک ݙینہہ اینجھا ہوسی، ہر کوئی آکھسی، مٹھی سرائیکی HZ، مٹھی سرائیکی HZ۔ HZ مطلب حجاب زہرا، مٹھی سرائیکی دا تہاکوں پتہ ہے۔ غضنفر علی، ہائے زہرا جی، کیسی ہو؟ ہائے، میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ میں الا الا تے تھک پوندی ہاں ویورز۔ منیب خان آہدن، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہیں بھیݨ؟ ݙیکھو، ڳالھ کیویں کریندن، تمیز نال، تربیت شو کرویندن اپݨی، ماشاءاللہ۔ میں ٹھیک ہاں، تساں سݨاؤ، کیویں وے تہاݙا حال حوال؟ ظاہر عباس، نہیں سچی، my favourite مٹھی سرائیکی۔ Thank you, جزاک اللہ، مہربانیاں۔ واہ واہ، ہݨے نال مٹھی سرائیکی HZ، مٹھی سرائیکی HZ، مٹھی سرائیکی HZ۔ اللہ سئیں میݙا اے ڈریم، میݙی محنت قبول کرن تے اللہ سئیں میݙا چینل جلدی جلدی وائرل تھی ونڄے، آمین۔ ملک شکیل آہدن، میں تہاݙا فین ہیں سانگوں ہاں کہ وجہ اے ہے کہ تساں ہک تاں ہے سرائیکی، ݙوجھا ہے سمپل، اور آپ کی سرائیکی، آپ سرائیکیوں کو فالو کرتی ہو۔ How can I explain our thoughts? And اچ ول انگلش چا ماری ہے۔ قلندری انٹرٹینمنٹ، میرے کمنٹ کا جواب دینا ہے تو میں چلا جاؤں۔ کتھاں ویسو؟ مدثر سر، حجاب زارا، ایک بات کہوں، مانو گی؟ جی جی، کہیں۔ انشاءاللہ، ایوب خان آہدن، انشاءاللہ حجاب زارا بہت بڑی یوٹیوبر بنے گی، انشاءاللہ، انشاءاللہ۔ منیب خان آہدن، بس نہ پچھو، حالی تک کم نہیں لڳا، انٹرویو ݙے آیا ہامی، ݙیکھو کݙݨ آفر لیٹر ملدے۔ اللہ سئیاں تہاݙیاں مشکلاں آسان کرن تے جلدی جلدی تہاکوں لیٹر مل ونڄے۔ ملک شکیل آہدن، ایک دن آپ بہت بڑی ولاگر بنو گی انشاءاللہ، اور آپ کا نام ہوگا، ایک پہچان ہوگی انشاءاللہ، انشاءاللہ۔ ملک شکیل، ول میں تہاکوں کݙاہیں نہ بھلساں۔ چھوٹا ولاگر آہدن، سوتر روٹی کھاؤں۔ روٹی میں کھا تے، پہلے میں روٹی کھادی ہمی، اوں توں بعد میں نماز پڑھی، نماز پڑھ تے میں ہیرا نال ڳالھ کیتی 2، 3 منٹ، ول 9 تے 5 منٹ تھی ڳئے۔ میں کہ میں تے ونڄݨا ہئی لائیو، ول میں آکھیے پہلے لائیو، بعد اچ ٻئے کوئی کم۔ غضنفر علی آہدن، میں غضنفر لودھراں سے ہوں، یہاں حالات خراب ہیں۔ کیا تھی ڳئے اتھوں دے حالات کوں؟ محمد دلشاد، دلشاد، اچھا۔ مدثر سر آہدن، آپ کا بولنا، آپ کا لہجہ بہت اچھا ہے، سرائیکی میں اپنا پن محسوس ہوتا ہے۔ بالکل۔ آہدے نی، سرائیکی تاں جتھاں جنہیں نال الاون، انہیں کوں اپݨا بݨا گھندن۔ سرائیکی مٹھی زبان ہے، ایں سانگوں میں اپݨے چینل دا ناں رکھیا ہامی مٹھی سرائیکی۔ مٹھی سرائیکی تاں اوہ ہے ہی، لیکن میݙی سوچ اے ہے کہ میں اپݨی مٹھی سرائیکی کوں مٹھا ناں ݙیواں، اینکوں پروموٹ کراں۔ 37 لائک۔ PTI tiger آہدن، اوکے۔ سیلاب، سیلاب تاں ٻہوں تباہیاں کیتی پئے۔ اللہ سئیں تساں ساریاں دی مدد کرن، آمین۔ شعیب خان، وعلیکم السلام۔ ہاں، ایک بات ہے، جب آپ بڑی ولاگر بن جاؤ گی، پھر بھول جاؤ گی ہمیں، ہم نے لوگوں کو بدلتے دیکھا ہے۔ اچھا، تساں اے میں مطلب کوئی دعویٰ کر تے تاں نہیں آہدی، لیکن کجھ ویورز انج ہن کہ میکوں نہیں بھلدے، حالانکہ میں انہیں نال کہیں ڳالھ نہیں کیتی، نہ انہیں نال کہیں قسم دا کوئی رابطہ، لیکن میں انہیں دے کمنٹ ڈیلی باقاعدہ اپݨے ولاگ تے ریڈ کریندی ہاں، انہیں دیاں ڈی پیاں، انہیں the profile میکوں ایویں یاد ہن۔ میں انہیں کوں جتھاں ݙیکھدی ہاں نا، میکوں مطلب کہ ذہن وچ آ ویندے کہ اے میݙے ویور ہن، میݙی پہچاݨ وچ ہوندن، تاں اے سوچ گھنو کہ میں بھلدی کہیں کوں کینی۔ منیب خان آہدن، بھیݨ تہاݙی وجہ توں اڄ میں روٹی جلدی کھادی ہے۔ باقی حیدر بھرا کیڑھے سبجیکٹ اچ ایڈمیشن گھدے؟ حیدر بھرا دے ڈرامے نہیں ختم تھیندے۔ حیدر بھرا ٻہوں وݙا بے ایمان بندہ ہے، ٻہوں بے ایمان بندہ ہے۔ اونکوں FSc اچ ایڈمیشن کروائی ہم ہیندا۔ 2 ݙینہہ ڳئے، ول ڄݨوں میݙے کولوں تاں نہیں پڑھݨی آ، اے تاں انگلش اچ ہے۔ بھلا ہݨ تیݙے کیتے کیڑھے سبجیکٹ ڳولوں جیڑھے اردو اچ ہوون؟ ول آکھیس میں پڑھساں اسلامیات۔ تے اے ٻیو ٻے امی آکھیس اگر اے پڑھدی توں گھر ٻہہ، توں ونڄ کھوہ تے کئیاں چا، پاݨی لا تے ایہے کم توں ول کر۔ ول آہدے چلو، پتہ نہیں حالی اوندا کوئی پتہ کائنی، حالی اوندے ڈرامے چلدے پن۔ شعیب خان آہدن کہیں آج میں لیٹ تو نہیں ہو گیا؟ نہیں، نہیں، بالکل لیٹ کائنی تھیا۔ میݙا ارادہ ہئی اڄ کہ اڄ میں گھنٹے دی لائیو آساں، ݙیکھو ول۔ چھوٹے ولاگر آہدن آج سے ہم کو بھی یاد رکھو گی؟ بالکل۔ غضنفر علی آہدن آپ مجھے بہت اچھی لگتی ہیں، thank you. کوئی نہیں، حیدر نام ہے اس کا۔ جی ہے، حیدر بہادر، حیدر تاں ہے، تے ہے بڑا بے ایمان بندہ۔ تہاکوں کھوہ دا ہی پتہ کائنی؟ چھوٹے ولاگر آہدن کھوہ کیا ہوندے؟ کھوہ اساں تاں سرائیکی کہندے کیا ہے، دیرہ، کھوہ، گاؤں والا، مطلب جتھاں کہ ساݙیاں زمیناں ہن، ٻیا کیا سݙیندے، کنواں اردو وچ سݙیندے۔ ملک شکیل آہدن ولاگ دیکھے ہیں میں نے، پر لائیو فرسٹ ٹائم آیا ہوں اور بات بھی فرسٹ ٹائم ہو رہی ہے۔ مہربانی تہاݙی، شکریہ۔ میݙی ݙکھی سٹوری کوئی کائنی۔ شعیب خان آہدن کوئی ݙکھی سٹوری سݨا۔ میݙی کوئی ݙکھی سٹوری اللہ کرے نہ ہووے کݙہیں، تے نال اسیں کہیں کوں کوئی ݙکھ ݙیویں۔ لڳدے ڈوڈو جاڳدا ودے، میں کوں سݙاں۔ الطاف قلندری فرام رحیم یار خان۔ ڈوڈو ٹھیک ہے، تے میکوں لڳدا پیا ڈوڈو جاڳدا ودے، آواز آندی پئی ہے۔ سݙاں بلکہ ٹائم اوور تھی ڳئے ٻہوں۔ میکوں تلے ونڄݨا پوسی، اوکوں چا تے آوݨا پوسی۔ مدثر سر آہدن جاڳ ذرا، بچیں ݙکھ سے۔ ہر کوئی بچݨا چاہندے ݙکھ کولوں، ݙکھ آہدی پیاں وی ہے، ݙکھ کولوں۔ تے اللہ سئیں کݙہیں کہیں کوں ݙکھ نہ ݙیوے۔ غضنفر علی آہدن ایک ویڈیو بنا دو۔ ضرور، کیوں نہیں۔ مجاہد پردیسی آہدن آپ کے ابو کیا کرتے ہیں؟ تہاکوں میں پہلے وی ݙسے، سارے ویورز کوں ولاگ وچ وی ݙسینی ہاں کہ ساݙا فیملی جیڑھی ہے نا، ساݙا پورا خاندان جاب والا سسٹم تے ہے کائنا۔ اساں زمیندار فیملی توں بلانگ کریندے سے، مطلب زمیندارہ ساݙا جیڑھا کیا سݙیندن، پیشہ سمجھو، ہا ایہو ہی ہوندے کہ اساں زمیندار ہیسے، لینڈ لارڈ۔ ٹیک حسنی، سلام ٹو آل۔ وعلیکم السلام۔ جی، زمیندار ہیسے اساں، زمیندار۔ زمیندار۔ زمیندار ہوندے، زمیندار ہوندے۔ شعیب خان آہدن آپ کو ایک ویڈیو کا کہا تھا، آپ نے بنائی نہیں، دیکھ لو۔ اچھا، میکوں نا تساں مینشن کر تے، جے کہیں ویڈیو بݨاوݨی ہووے نا، مینشن کیتا کرو۔ میں او والے کمنٹ زیادہ ݙیہدی ہاں جیڑھے مطلب مینشن تے ٹیگ وغیرہ ہوندن۔ ویسے تاں میں ساریاں دے کمنٹس پڑھدی ہاں، سارے کمنٹ، کئی میں سکپ کینی کریندی، پڑھ تے ہی انہیں کمنٹس کوں اپروو کریندی ہاں۔ ویسے جے ویڈیو بݨواوݨی ہووے تاں مینشن کیتا کرو۔ باقی اگر کہیں مطلب کہ کیا ݙیکھیاں میں، ہاں، ویڈیو کوں بݨواوݨی ہووے تاں مینشن لازمی کیتا کرو۔ کمنٹ دے نال، تاکہ میکوں پتہ لڳے۔ ایں تاں کمنٹ ٻہوں زیادہ ہوندن۔ مدثر آہدن، آج آپ نے کیا کھایا ہے ڈنر میں؟ اڄ میں کھادم، دال وی ہئی، انڈے وصل وی ہن، تے مطلب ساریاں چیزاں کینوی کھادا، ساریاں وچ چکھے وی، تے دال والا پراٹھا وی ہئی، سارا کجھ ٹیسٹ کیتا میں۔ موسم ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے جݙݨ دی اتھاں کہ بارش تھئی ہے نا، ٻہوں اچھا ہے اتھاں مظفر گڑھ دا موسم ماشاءاللہ۔ تساں ݙیو حال، کیڑھے علاقے دے وے تے اتھوں کے موسم کیویں ہے؟ اے چنڳا کوسچن ہے، چنڳا سوال ہے۔ مجاہد پردیسی آہدن، کتنی زمین ہے آپ کی؟ اے تاں میکوں کائنی پتہ کتنی ہے۔ ٹکر کھاندے ٻیٹھے سے، گھر ٻہہ تے ٻیٹھے ٻیٹھے مل ویندی ہتھیں وچ ڈھیر ہے۔ سمی لائفس، وعلیکم السلام۔ سمی لائفس آہدن مظفر گڑھ دے وے، مظفر گڑھ کیڑھی جگہ توں؟ ملک شکیل آہدن مظفر گڑھ کون سی جگہ سے ہو؟ ہݨ اے میں تہاکوں اپݨی لوکیشن تاں نہیں ݙس سڳدی بابا، سیکیورٹی پرابلم۔ تے ظاہر عباس آہدن کوٹ ادو توں گرمیاں اڄ کل، پتہ نہیں ہوسی۔ شعیب خان آہدن، آپ لوگوں کے پاس چنے کاشت ہوتے ہیں؟ چنے تاں کیا نا، او کیا سݙیندے، مکئی، او ہوندی ہے ساݙے کھوہ تے۔ قصبہ گجرات اݙے ٻہوں دور ہے۔ میں آکھیا میں شاید اتھاں مظفر گڑھ سٹی دا ہے۔ مظفر گڑھ سٹی دا ہے کوئی بندہ، کوئی ݙیہدا پئے لائیو؟ اچھا، جیڑھے نویں آندے پئن، لائک تاں کریندے ہو، لائیو کوں لائک کریندے ہو۔ اللہ ٻہوں ݙیوے تہاکوں، نال آلیاں دا وی خیال کیتا کرو جتنا تھی سڳے، ایہو تاں ٹائم ہے۔ بالکل۔ اللہ سئیں ہر کہیں کوں اتنا ݙیوے کہ اللہ سئیں ہر کہیں کوں اتنا ݙیوے کہ آہدی پئی ہاں کہ ݙوجھیاں دا وی بندہ خیال رکھ سڳے۔ اڄ کل دا تاں دور ہے، مہنگائی اتنی ہے، لیکن ول وی مہنگائی دے نال نال دل وݙا ہووݨا چاہیدا ہے۔ ملک شکیل آہدن، کتنی بھولی ہو آپ، زمینوں کا بھی پتہ نہیں، تبھی بولا تھا بہت سمپل ہو آپ۔ اچھا۔ اچھا، آہدن چوک قریشی وی گھر ہے ساݙا۔ غلام مرتضیٰ، وعلیکم السلام، ٹھیک، تساں سݨاؤ؟ یوسف رضا، وعلیکم السلام۔ چھوٹا ولاگر، سو تے پاݨی پی ڳئے۔ میں جیڑھے ویلے لائیو آندی ہاں نا، میں کلھی جا تے آ تے ٻہندی ہاں کہ کوئی میکوں تنگ نہ کرے یا کوئی آ نہ ونڄے، مطلب کہ ایں سانگوں میں، تہاکوں پتہ ہے، چندر دے سامݨے ٻیٹھی ہاں تے پاݨی چاوݨ میں ونڄ نہیں سڳدی، آلسی ٻہوں ہاں۔ صحیح آکھیا، سوری میں بھول گیا تھا، سیکیورٹی ریزن۔ ہک بندی ویورز تہاکوں ݙساں، لائیو میݙی ݙیہدی ٻیٹھی ہے، میکوں پتہ ہے پیا کون ہے، لیکن او کمنٹ نہیں کریندی پئی، کر چا۔ یوٹیوب ڈاکٹر آہدن totally your live stream is reduced content according to YouTube policy۔ میکوں ایندی ٹرانسلیشن کر تے ݙسائے اردو، کیا مطلب ہے ایندا؟ یوسف رضا آہدن سس کل آپ سم کا بول رہی تھی، میرے پاس ہے دبئی والی سم۔ تے تساں آپ کتھوں دے وے، تہاݙے کول دبئی والی سم ہے تاں؟ اچھا، ری یوزڈ کنٹینٹ ول وی تساں میکوں ایندی اردو ٹرانسلیشن کر تے ݙسو کہ تہاݙی پوری ڳالھ دا مطلب کیا ہے؟ مدثر آہدن چپ کیوں کر ڳئی؟ پتہ نہیں، نال ٻال روندے پئن، میں اُݙے دھیان ڳئے پیا، ہمسائیں دے ٻال روندے پئن، میں پتہ نہیں کیا تھی ڳئے۔ اے پتہ نہیں ناں کیا ہے۔ وعلیکم السلام فیصل۔ اچھا۔ ہاں، ڈوڈو دی آواز ہے، تہاکوں آندی پئی ہے؟ سمیز لائف آہدن، ایک بات بتانا، آپ کا لہجہ اتنا میٹھا ہے یا خود ایسے بولتی ہو؟ نہ کوئی، مطلب، ریگولر کوئی بݨاوٹی ڳالھ کر سڳدے یا لہجہ کوئی اپݨا ایویں بݨا سڳدے، اللہ دی دین ہے۔ یوسف رضا آہدن، میں دبئی سے ہوں۔ دبئی توں ہیں تاں میݙا بھرا توں اتھائیں ٹھیک لاتھی۔ میں تاں پچھیا می کہ اتھوں نال نال دے، مطلب کہ جیڑھے میکوں ایزیلی سم TCS کروا سڳن۔ ملک شکیل، اور فیملی والے سب کیسے ہیں؟ فیملی والے سارے ٹھیک ہن تے فیملی والے لڳے وی ٹی وی تے پن۔ واہ، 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 سبحان اللہ۔ اتنی زیادہ تعریفاں وی نہ کرو۔ یونس بلوچ آہدن، حجاب زہرا، آپ ایک پھول ہو۔ اچھا۔ چھوٹا ولاگر آہدن، بچپن وچ کھنڈ زیادہ کھاندی ہاویں؟ کھنڈ میں ہݨ مطلب زیادہ کھاندی ہاں، بچپن دا تاں پتہ نہیں۔ ویسے میکوں مٹھے دے وچ صرف ہک تاں چینی والا پراٹھا، ڳڑ والا پراٹھا، چوری، مطلب کہ چاول مٹھے اتنی پسند کینی، ٻیاں اتنا مٹھیاں چیزاں پسند کینی۔ ہک تاں مٹھی روٹی، مطلب پراٹھا، تے مٹھائی وچ کیا، گلاب جامن، بس یہ ݙو چیزاں پسند ہے۔ سب توں زیادہ میکوں مٹھے دے وچ نا مٹھی روٹی پسند ہے۔ مٹھا پراٹھا، میݙے ݙند ہی ڳلدے ویندن روٹیاں مٹھیاں کھا کھا تے۔ ملک شکیل آہدن، کس لیے سم؟ کیونکہ تہاکوں پتہ ہوسی، ٹک ٹاک تے لائیو آوݨ دی خاطر انٹرنیشنل سم دی ضرورت ہوندی ہے۔ پاکستان وچ تاں بندہ لائیو نہیں آ سڳدا نا، پاکستان وچ لائیو دا آپشن کینی۔ تاں او ٻاہر آلے انٹرنیشنل سم اگر فون وچ تساں پاؤ تاں ٹک ٹاک تے لائیو دا آپشن آ ویندے۔ منیب خان آہدن، بس دعا کیتا کرو، اللہ ݙیوݨ آلا بݨاوے۔ الحمدللہ، باقی تاں کوئی پریشانی کائنی۔ رزلٹ لیٹ تھی ڳیا ہے، سپلی آ ڳئی ہے۔ او، محنت کرو نا۔ سیسا، آپ کو پاکستان سے مل جائے گی سم، آپ بتاؤ کہاں بھیجنی ہے؟ تساں نا انسٹاگرام تے میرے نال رابطہ کر گھنو۔ پہلے وی چار پنج سم والے آہدن میں بھجوینا، بھجوینا۔ تے تساں وی رابطہ کر گھنو، ݙیکھو کیندے کولوں جلدی آ ویندی ہے، کون جلدی بھجویندے۔ ڳڑ والے چاول کائنی کھاندی میں، میں تاں آکھیم ڳڑ والا پراٹھا، ڳڑ تے مکھݨ والا تے چینی والا۔ صرف میکوں روٹی پسند ہے ڳڑ والی تے چینی والی، ٻئی میکوں زیادہ مٹھا اتنا کائنی پسند۔ اے ون بوائے آہدن، تیݙی کیا تعلیم چلدی پئی ہے؟ تعلیم تاں میݙی اے ٹک ٹاک تے یوٹیوب تے تھیندی پئی ہے، جیڑھی میں تہاکوں ݙیندی ہاں تے تہاݙے کولوں گھندی ہاں۔ فی الحال چھٹیاں ہن، گھر ہاں، یونیورسٹی ویساں تاں تہاݙے کیتے مزے مزے دے ولاگ بݨیساں۔ ہیلو پاکستان، جب یاد کا کھیسہ کھولوں تو کچھ دوست بہت یاد آتے ہیں۔ ہمیں گزرے پل جو سوچوں تو کچھ دوست بہت یاد آتے ہیں۔ اچھا۔ ملک شکیل آہدن، حجاب ذرا ہم پردیس میں، ہمیں ایسی چیزیں نہ بتاؤ، منہ سے پانی آنے لگتا ہے، یہاں ایسا کچھ میسر نہیں۔ اوہو، سوری، سوری۔ میں تہاکوں، تساں پچھا جو ہے ول میں ݙسیا، میکوں نہ پتہ ہئی، سوری۔ شعیب خان آہدن، ڈوڈو آپ کا کیا لگتا ہے، ریئل میں رشتہ دار ہے یا پڑوسی؟ پڑوسی نہیں، او میݙا ہمسایہ ہے۔ تے ویسے ہک خونی رشتہ تاں کائنی، لیکن اساں اونکوں پالیا اساں ہیسے، مطلب او بچپن کولوں ہی میݙی اماں سئیݨ کولوں ہوندے۔ او ساݙے کول، ݙینہہ دا مطلب ساݙے کولوں ہوندے، رات دا اپݨی مماں دو ویندے پیا۔ میݙی امی کوں امی سݙیندے، میکوں آپی، حیدر کوں دیدر۔ ڄاݨ پئے تے سدھا ناں وی گھن سڳدے، لیکن ول آہدے دیدر۔ ہائے، میں روزانہ ایہا ڳالھ یکے کوں ݙسیندی آں اپݨے ویوراں کوں، تہاکوں ایہا ݙس ݙیواں، چھوٹا ولاگر ہچکیاں آندیاں پن، پتہ نہیں میکوں کون یاد کریندا پئے۔ آہدی پئی ہامی، چھوٹا ولاگر ہے، آہدے سوتر اندھیرا کیوں ہے، لائٹ کائنی؟ ݙسیا تاں میں تہاکوں، کھمبا پٹ ڳئن۔ بل کینسے بھریا، لوکیں دے میٹر پٹیندن، ساݙا کھمبا پٹ ڳئن۔ علی حسن آہدن، انٹرنیشنل میں کون سے نیٹ ورک کی سم چاہیے؟ سعودیہ کی زین، لیبرا، پتہ نہیں، ساوا، موبلے، میکوں نہیں پتہ، میں تھوڑی یوز کیتیاں ہوون تاں میکوں تاں نہیں پتہ۔ کوئی وی ہووے چل ویسی۔ نہیں سس، ایک سم کی کیا بات ہے، گھر میں ہے ایک سم میری، میں بھجوا دوں گا، آپ بتاؤ کہاں بھیجوں؟ انسٹاگرام تے میرے نال رابطہ کرو تے تساں ݙسو تہاݙا گھر بیسیکلی تساں کتھوں دے وے۔ محمد عمران آہدن، کیا کریندی پئیں؟ اینجھے بے وقوف ہوندن دنیا دے وچ۔ فرشتہ، اڄ کل میکوں فرشتے میکوں یاد آئے ودن، فرشتے کوں میں یاد ہاں یا کیا نہ، لیکن میکوں فرشتے یاد آئے ودن، ݙاڈھی پریشان ہاں۔ محمد عرفان آہدن، تیݙا ہر ولاگ دیکھتا ہوں۔ مہربانی، جزاک اللہ۔ ملک شکیل آہدن، سو فنی کھمبا پٹ ڳن۔ ہا ہا ہا۔ ہاں تے ٻیا۔ مدثر آہدن، انسٹاگرام کی I D کیا ہے آپ کی؟ حجاب زارا 0، HIJABZARA 0، without space. یوسف رضا آہدن، ملتان میں رہتے ہیں، 6 نمبر یوسف ہاسٹل کے ساتھ۔ اچھا ول میݙے نال انسٹاگرام تے یا ٹک ٹاک تے میکوں میسج کر ݙیو، میں ݙے گھنساں تے ول میں تہاݙے نال رابطہ کریساں۔ مدثر آہدن، اچھا پھر نیاز کب بناؤ گی؟ اللہ سئیں فرصت ݙیون، دل تاں ول دل آہدے روز بݨاؤں۔ 51 منٹ تھی ڳئن ویورز، تہاݙے نال ڳالھیں کریندے کریندے پتہ نہیں لڳا۔ تے ہیرا سم ڳئی ہوسی، میں اوکوں آکھیا می میں ادھے گھنٹے دی لائیو آساں، ول تیکوں فون کریساں۔ او ہݨ سم ڳئی ہوسی۔ تساں میکوں ڳالھیں اچ لوا ݙتے وے، پتہ ہی نہیں لڳا میکوں۔ آہدن، اچھا یہ بتاؤ، دن میں کب لائیو آؤ گے؟ دن میں میکوں کوئی خاص آئیڈیا کائنی، لیکن انشاءاللہ ڈیلی میں تہاکوں جیویں ݙسیے کہ رات کوں 9 وڄے ہی ٹائم کوں میں ڈیلی یوٹیوب تے لائیو آندی رہساں۔ شعیب خان آہدن، نانی اماں کیسے ہیں؟ ایک ولاگ نانی اماں کے ساتھ بنا دو پلیز۔ انشاءاللہ ضرور، میں نانی اماں دے گھر ویساں، یونیورسٹی اوپن تھیوݨ کولوں کجھ ݙینہہ پہلے۔ اپݨے گاؤں وی ونڄݨے، ول تاں چھٹیاں پتہ نہیں سال بعد، تاں نانی اماں دے گھر وی ونڄݨے تے گاؤں وی ونڄݨے۔ میں نانی اماں دے نال ولاگ لازمی بݨیساں اور سارا نانی اماں دے نال ہوسی، سارا ولاگ کمپلیٹ۔ یوسف رضا، اللہ پاک آپ کے نصیب اچھے کرے، آمین۔ ہر ایک کی بہن کا آمین۔ اللہ سئیں تساں ساریاں دے بھیݨیں دے، تہاݙے ساریاں دے نصیب اچھے کرن، ثم آمین۔ ماشاءاللہ ویورز، تساں ویور میکوں کݙہیں کݙہیں، مطلب میݙی توقع کولوں وی زیادہ خوش کر ݙیندے وے۔ 48 لائک ہن، ماشاءاللہ۔ ہاں، میں 9 وڄے، 9 وڄے انشاءاللہ ہݨ میں ڈیلی لائیو آندی رہساں 9 وڄے، ایہو ٹائم۔ یوسف بلوچ آہدن، اڄ بندے کم کیوں ہن؟ پتہ نہیں کم کیوں ہن۔ آمین۔ ملک شکیل آہدن، اب آپ اپنی فرینڈ سے بھی بات کر لیں، وہ ویٹ کر رہی ہوگی۔ بالکل، پہلے تاں منہ سڄائی ٻیٹھی ہوسی ویٹ ہتھوں۔ 10 کر لو پلیز۔ اچھا، تساں سارے ویورز ول جیڑھے ویلے اگر میں دوبارہ لائیو سݨو تاں تساں میکوں ٹائم ݙس ݙیوائے کہ اگر زیادہ ویورز ہوسن 10 وڄے آلے تاں 10 وڄے میں کر گھنساں، کوئی مسئلہ نہیں۔ لیکن میکوں 9 وڄے ٹائم صحیح لڳیا، کیونکہ will let آندی ہم تاں تساں آہدے ہاوے مسات ݙسیندی نہیں تے لیٹ لائیو آ ویندی، اساں سم ویندے سے، یہ ہے وہ ہے۔ مدثر آہدن، پاستا پھر سکھانا جو بنایا تھا۔ پاستا ہی پتہ نہیں کہیں میں نویں ہی میں آپ اپݨی مطلب ریسیپی کڈھی ہم تے اتنی مزے دی نا، یمی۔ میں حیران ہاں، میں کہ میں جا ذرا تیکوں وی اتنے اچھا مطلب کوکنگ کرݨ آندی ہے۔ ظاہر عباس آہدن، 9 ٹھیک ہے۔ Thank you, میں اس ولاگ کا ویٹ کروں گا۔ جی ہاں، بالکل، میں نانی اماں دے نال ولاگ بݨیساں تے ٻہوں جلدی۔ شہزاد احمد آہدن ہیلو، ہائے۔ جیڑھے ویور نویں آندے پئن نا، لائیو جوائن کیتی پئن، ہک تاں انہیں کوں ول ہمیشہ میݙی ایہو ہک ریکویسٹ ہوندی ہے کہ لائک کیتا چا کرو، جیویں ہی جوائن کریندے وے ولا لائک we کیتا چا کرو۔ جی ہاں، ٹرائی کریساں، بݨیساں تاں ول تہاکوں وی ݙکھیساں۔ ویسے اکثر میں آلس کر ویندی ہاں، کھاندی پیندی جیڑھے ویلے ٻیٹھی ہوواں، میݙے کولوں ولاگ نہیں بݨدا۔ میں آہدی ہاں پہلے کھا گھناں، بعد وچ ولاگ بݨیساں۔ حالانکہ ولاگ ہوندے بھئی کئی وی کم کریندے پئے ہن، ݙکھا گھنوں، ولاگ بݨ ویسی ساݙا۔ لیکن میݙا ذہن اے ہے کہ میں کھا پی گھندی ہاں، ولا میکوں یاد نہیں ولاگ اچ تاں ݙکھاواں چا۔ ملک شکیل آہدے 9 بجے ہی صحیح، آپ کی صبح ڈیوٹی پہ جانا پڑتا ہے۔ چلو ٹھیک ہے، بالکل۔ میکوں وی او ٹائم مناسب لڳے 9، کیونکہ ہیں ٹائم کوں ہر کوئی فری ہوندے۔ عمران خان آہدن آمین۔ مدثر آہدن لیکن سکھانا ضرور، انتظار کروں گا۔ اچھا۔ میکوں وی نیندر آندی پئی ہے ویورز۔ بسم اللہ، مدثر آہدن آپ کا بسم اللہ پڑھنا بہت اچھا لگتا ہے۔ بسم اللہ تاں ہک تاں میݙی نانی اماں دی نصیحت ہے کہ کوئی وی کم ہووے، کوئی وی، تاں تساں بسم اللہ لازمی پڑھو، کیونکہ برکت پوندی ہے۔ تاں تہاکوں اتنا پتہ ہووݨا چاہیدے میکوں یوٹیوب نال کتنی محبت ہے، تے میں کیا چاہندی ہوساں کہ اوندے وچ کتنی برکت پووے میݙے ویوراں وچ۔ تاں کر تے میں بسم اللہ پڑھݨ نہیں بھلدی اپݨے کوئی وی ولاگ دے وچ۔ شہزاد احمد آہدن، آپ کی آواز مجھے بہت اچھی لگتی ہے، قسم سے میں آپ کو ٹک ٹاک پر لائک کرتا ہوں۔ اچھا، تہاݙی سپورٹ ہی تاں ہے جیڑھی میں اڄ ایں مقام تے ہاں۔ اللہ سئیں مزید نوازن۔ الحمدللہ جتنا ہے اوندے کیتے الحمدللہ۔ راحیل کھوکھر آہدن ہیلو، ہائے۔ ملک شکیل آہدن، کھانے پینے کے بعد انسان خود سست ہو جاتا ہے، یہ انسان کی نیچر ہے۔ نہیں، میں سست نہیں تھیندی، بلکہ میں جے تک کھاواں پیواں نا، میݙے کولوں کوئی کم نہیں تھیندا۔ تہاکوں پتہ ہے، میں اپݨے ہر ولاگ وچ آہدی ہاں، میں آہدی ہاں پہلے پیٹ پوجا تے ول کم دوجا۔ ویورز، ٹائم رہ ڳیا صرف 2 منٹ، 2 منٹ رہ ڳئے تے ول لائیو بند کریساں، ملسوں ول کل۔ تے تساں میݙے ولاگ ہی ݙٹھے کرو، ولاگ ہی ݙٹھے کرو۔ اے جیڑھے تساں اپݨے سوال کڈھدے وے نا نویں نویں، ولاگ دے وچ ہک ہک چیز دا جواب ہوندے، میݙا پورا گھر، میݙی روٹین، سب کجھ۔ شعیب خان آہدن، آپ کیا چیز شوق سے بناتی ہو کھانے والی جو بہت ٹیسٹی بناتی ہو، کیا چیز ہے؟ بریانی۔ ݙو ترے ݙینہہ پہلے میں بریانی بݨائی ہے تے شارٹس وچ او اپلائی آہدی ہاں، اپلوڈ وی کیتے می۔ او تساں ݙیکھ گھننا ہے، ݙیکھ شکل کولوں وی پتہ لڳ ویندے کتنی یمی بݨی ہوئی ہے۔ تاں میکوں بریانی ٻہوں اچھی بݨاوݨ آندی ہے۔ گڈ نائٹ تھی ڳیا، ساریں کوں کامیاب کریں اللہ، آمین ثم آمین۔ مدثر آہدن، چلو مولا غازی کے سائے میں رہیں آپ سب، آمین ثم آمین۔ اللہ سئیں تہاکوں وی اپݨی امان اچ رکھن ساریں کوں۔ تے بائے بائے، ٹاٹا، اللہ حافظ۔ کل یاد رکھائے 9 وڄے ہیں ٹائم کوں لائیو آساں۔ ولاگ وی ݙیکھ گھدا کرو۔ اڄ کل ویوز ٻہوں کم آندے پئن۔ اللہ حافظ۔